بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله أجمعين، أشرف الأنبياء والمرسلين، خليله وعبده ورسوله محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، معزز بيين محترم أستاذ الشيخ المكرم مربي الله، سلام الله عليكم ورحمته وبركاته. أجي أنا رحسي رباري رجم مشر بارتاريك سدشو فاشالي هجري مدي أقر لنبض درس للإعلام من سلسلة دروس الإرشاد إلى صحيح الاعتقاد. أقر لنبض درس ود الإيمان بالقدر خيره وشره، إيمان صلم بر الركن، إيمان آخر الركن الله سبحانه وتعالى زين فيصل وري فليه مقدر مدي يانور إيمان أنا زين فيصل ودي يان خيرك شرك تيتوك ملوك يانور إيمان ركا خند الله إيمان. الإيمان بالقدر خيره وشره، إيمان الله بلي رسول الركون ولا لمبر مدي زين قال دي درسوا مدي تفصيلي بين وجه الإيمان بالله، الله رر إيمان يعني الله وجود رر إيمان، الله ربوبية رر، الله ألوهية رر، الله أسماء صفات يا بعد ملائكة الله، الله فريستر الحمد لله. إيمان هذه بعد مفصل مجمل تفصيلا إجمالا. يا بعد الإيمان برسول الله، الله الرسول قراري الله سبحانه وتعالى زي كتاب نازل وجئين رري قيامة المرد رري فأصلا ركون إنه متعلق تفصيلي خطأ واقعي قلت درس مدي أجي الدرس أقار الأمر الدرس كسو تفصيلي أي إيماني بر متعلق خطأ الإيمان بالقدر خير وشر بشي مهم إيمان بشي ما نستسرق يقوي إيماني بر مدي بشي فرانا زبر لتمانوش تاني تنازع مدي خاص بري مقدر متعلق، نسأل الله السلامة والعافية. الله عز وجل قرآن شريف مدي خربين خاص بري مقدر متعلق. أعوذ بالله من الشيطان الرجيم. وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها ولا حبة في ظلمات البر ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين. يا الله، غيب الزيدون مفاتيح سبيع بيكون الله رحمه دي غيب خونيكي رزاني الله سبحانه وتعالى مادي لا يعلمها إلا هو زبين مادي دوري مادي زدون مخلوقات أسي مخلوقاتين المتعلق هو مخلوق أسي هو مخلوق خار هو مخلوق خين فرر هو مخلوق زنده هو مخلوق مرده إن المتعلق إن أفعال المتعلق علم راكدي بسريف الله ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها قاصدته وجود ماذا خوتو كل غاسول اسي غاسيل ماذا خوتو كل فاتاول اسي خوا غاسو ماذا خوا فاتا انتو خوا فاتا مريم ماذا زوريو فردي خوت فجدي خوتونت فريبو دي خزاغم ماذا فريبو دي إبا خورو زيبو دي فاتا إبا المتعلق علم راكدي الله سبحانه وتعالى. يا الله خد ولا حبة في ظلمات الأرض بانا ينو أقوى دانا فورا ديودي تويا زوبين أمادي غاسفوري بالله الدانا إبا زوبين أمادي خدورو زيرو توجدي دانا إبا تو فاتا نليبو لكن نونو ليبو كي هاد دانا تو نو فاتا نونو لي هاد دانا تو نبات نو هاد دانا تو غاس نونو لي توي غاسي بات او دانا إبا تو غاس خوتي نليبو دي خوتونو نليبو دي
কতদিন পর্যন্ত গাছিবা তাই বোধে হতে মরি যায় বোধে গাছিবা আর গাছিবা ডর হলে হওয়া পাতা নেলিব হওয়া ফুল নেলিব হওয়া ফুল তো হওয়া গোলা নেলিব গোলা ইন খনা খাইব গোলার তো হওয়া গোলা ফসে যাবই হওয়া দানা হইব ইয়া আল্লাহ ইন বেগুনের আলম রাখি দিবা আল্লাহ ওয়ালা হাব্বাতিন ফি যুলুমাতিল আরদ জমিনের বুতের আদারি দানাইবা ঘরের দিকে দানাইবার হালত সিরিফ আল্লাহ জানে দেয়ার খনি কেন জানে ওয়ালা রাতবিন ওয়ালা ইয়াবিসিন ইল্লা ফি কিতাবিন মুবিন জমিনের মধ্যে যে খনফওয়ানা জিনিস ভিজা জিনিস সব কুশের ইলম রাখি দিবা আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আর আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা বিগুন কিতাবের মধ্যে লিখে ফেলাই লৌহুল মাহফুজের মধ্যে লিখে ফেলাই বিগুন লেখা আছে بيقول لك إلا في كتاب مبين مقصد الله المحفوظ رسول الله صلى الله عليه وسلم كخار إن الله كتب مقادير الخلق قبل أن يخلق السماوات والأرض ب50,000 سنة مسلم شريف مدي بل كنيبا متفق عليه حديث بخاري مسلم دينو مدي أسي معنى إبالو يرين هذا بشك الله سبحانه وتعالى لكي فلي الله يلكي فلي زبين أسمان وري فويدا وري براغي خبصر ب50,000 سنة 50,000 بصر عگي আসমান জমিন পয়দা করি বারাক আসমান জমিন পয়দা মানে আসমানের মধ্যে যেরকম মখলুকাত আছে জমিনের মধ্যে যেরকম মখলুকাত আছে এই বিজ্ঞানের পয়দা করিবার আগে বছর আগে 50,000 বছর আগে আল্লাহ ये तमाम मखलूकातर मकादिर तकदीर फैसला लिखी फैलाई सुभान अल्लाह या आयजा दरस दी दिया अज्जा तकदीर المتعلق خطا हो दे इन अद्दे लिखी फैलाई نعم كل شيء हर चीज लिखी फैलाई नौ लिखी तो होने चीज नहीं ये दो चीज वजूद मदे और अनारा देख और फोन और इन बिगुल लिखी फैलाई माशा अल्लाह काना نعم أرجو حديث عبادة بن الصامت رضي الله تعالى عن جليل القدر صحابي تاعي موتراجي آخر حياته ما دفوها ما تيجي بتوقفوا أشيل فوها ما تيجي دوفوت فنو عند الموت موتر فراش ما ده موتر بستر ما ده هون عبادة بن الصامت رضي الله عنه فوها لا كنت غير فوها كخار فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول هذا عني زرخان فني رسول المصطفى صلى الله عليه وسلم من خيدي إن أول ما خلق الله القلم يتفويل متى الله سبحانه وتعالى خلمر فويدا وجه هذا خلمر أمر قرر فويدا متى خلمر مخلوق يعني فويدا قريره خلمر أمر قرر ده اكتب هذا اللقاء خلمه جواب دي يا ربي وماذا اكتب او ار خالق كلا كتاب اكتب لقاء مقادير كل شيء هاد تسر مقادير لك بلا مقدر لك بلا حتى تقوم الساعة قيامة أيضا زدون مخلوقات عين فويدا قريب جمادات حيوانات إنسان جنات زدون مخلوقات إن بيقون التقدير لكي فلتوي خلوم لكي فلي بعد عبادة من الصامت رضي الله تعالى عنه فوارق خد حديث ورواية قرون بعد فوت يا بني فوت خد الشندر قرفون فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم خد النبي تعالى خطيفني خنان هذا من مات على غير هذا فليس مني يا الله زي خونوكي ये खतायान रे आकीदा न राखी ए खतायान रे विश्वास न करे ए खतायान रे ईमान न राखी यानी अल्लाह हर चीज लेके वाले दे यानी मुकद्दर रे ईमान न राखी मुकद्दर रे विश्वास न करे मुकद्दर रे इनकार करे हदे मानुषी बा मुसलमान होई न मरिबो इबार बतुतनो वला याद बिले बेदीनी मरिबो طلع ابن الديلمي رحمه الله تعالى يخرج ندور هنا خد آية أكبر أبي بن كعب رضي أبي بن كعب رضي الله تعالى عنه
نبير صحابي تجتي بار الله فيهم هذا أبي هذا تو كم بشي دهوس ولا سي بشي دريار أسوالي بقولي والله سيدي هذا تو نبي الصحابي أتوا سؤال ورد هذا كي سؤال قد وقع في نفسي شيء من القدر هذا مقدر متعلق هذا أعطيك استودي لما هذا شك شبه بدوي كيسو شيطان الوسوسة يقول لي مقدر متعلق تقدير المتعلق فحدثني لعل الله أن يذهب من قدر هذا عري نظر هنا حديث تعالى مقدر متعلق هذا فون هنا هذا أيد بري حديث بفون هنا بعد عندي لما ده زبقة شك شبه بدوي زبقة وسوسة بدوي أيد بري كيسي بقى زعلو جوي كيسي بقى خدمه جوي عندي لا مقدر متعلق حديث تكيلي أرك فون هنا إن خيرار أبي بن كعب رضي الله تعالى عنه هذا فنا لو أنفقت مثل أحد ذهبا في سبيل الله ما قبله الله منك حتى تؤمن بالقدر ولو مت على غير هذا لدخلت النار والعياذ بالله. أوي بن الديلمي فنا كان مقدر متعلق وأنت شخص باكويدويه هذا تونس دي جبل أحد زترا مدينة جي تراسي الطور جبل فانزي شونا خالص شونا ملاول شونا نو الطور بطال جبل أحد فانزي شونا تالو غازي توي الله راست ماري دان وجود دولي الله يقبل نوري وتوزيتون وجود تو مقدر إيمان وانس بعد قيار خود توزيد مقدر إيمان واني مقدر متعلق شك شو براكي ديلو مادم مريكز بدولي لا دخلت النار حتما جهنمي تجنو تقول ناري بي تتكنا جهنم يا الله زيتي بن الديلمي دي أبي بن كعب رضي الله تعالى عنه يا خطاقان خيي يبقى تخطين بجبوري يبقى دوري حرحسة عبد الله بن مسعود رضي الله تعالى عنه عبد الله بن مسعود رتوي هما الطرخة كان خلو بي من كعب عبد الله بن مسعود الآيوري خطيان خلو خدين ديلا أبي بن كعب الرطيبين ديلا خوي عبد الله بن مسعود أبي بن كعب الزخطة كان خوي صوفي ست حقطة واكي يبي خوي ديان صحيح نعم خما إيمان أنا أبو ريبو زيبان وانا دور تجهنمي والعياذ بالله زدي من نوان الدولي مقدر شوف شباب الجدول زيدون دال غريبة بر الله رسما دي بيقول الله يدل بنا ورادي من قبل نغريبه يتوي مسلمان نوضة الله نعوذ بالله تو خطيا نور تصديق جدو خنا عبد الله بن مسعود عبد الله بن مسعود ريان دو عوزته صحابي أرجله توي زيد بن ثابت الله ترى بريه خطيا مزيد زيد بن ثابت جواب ديه زيد بن ثابت خطيان خطأ أبي بن كعب الخطان أبي بن كعب ديان تمہارے زیان فونے یعنی بطرف تقیدن عبد الله بن مسعود طرف تقیدن هذا الله ذات القسم وران نزر خان بني نبي خي خطيان كحديث برواية جديد أبو داود صحيح سند ديري نعم لا يعزب عنه مثقال ذرة في الأرض ولا في السماء ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب خام هاي ما أنا بريبو إن بيقول الله رجل لكاسي تو يهم بيان مقدر أوري خند الله وري إيمان أنا بريبو دي شندو بريبو بيان مقدر إيمان أنا خيره وشره الله سبحانه وتعالى زيان فايزة لغوري فليه يعني خيرك شرك يعني إيمان أنا إيمان آخر الركن إيمان الله هو الركن خلام سوى ركن سوى توني البتر آخر توني وأن تؤمن بالقدر خيره وشره سريغان چیسر ایمان آنا بریبو تاتو سريغان چیسر ایمان رکا بریبو جزم الساته این تو زودی اکان رو ایمان نوانو دوله تو مقدر رو ایمان نوانو منی تو مومن نو تو کافر خطا بجانه سوان تونی ایمانم این تو زودی اکان تونی رو ایمان نوانو دوله تو کافر مسلمان نو خارج عن دائرة الإسلام
তো আজিয়ার ইমান জিবা আসিবা রায় তফসিলি কেলা জিকির করি বলা বলি রাই দরস মুখসস গজিরে বেশি মানুষ ইমান ইমাম মাদে খলল মাদে আছে নাম খলল আছে তার তো সারিগান চিসর তুমি যদি জজমর সাথে ইমান নোয়ান দিল হন শক শুবা সারা তোমার ইমান সইয়ে বলে কি আর ইমান আল ইমানু বিল কদরি খাইরিহি ওয়া শারি না ফয়লা লম্বর মাদে সুন্দর ফোন তোমার তো জজমর সাথে মুকাম্মাল ইমান রাখা হরিব এ খতারের খন্দান আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা হার চিসর ইলম রাখি দিয়ান قد أحاط بكل شيء علما زدون چیز گزرگی گوی مونتو ایبو فی الحال آسے این بگونر علم اللہ سبحانہ وتعالی تو آسے اللہ تو ذرہ بر خونو چیز خفی نہیں بندو کلر افعال این بگونر علم اور احاطہ رکی دی با اللہ سبحانہ وتعالی جملة و تفصیلہ الله سبحانه وتعالى كي خار الله العلم المتعلق الله العلم خندي الوسيع الله العلم تخونو تشيس خفين هديها المتعلق الله دي إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء يا الله نا أسمان مدي نا زبين مدي الله تخونو تشيس خفيني بيقول العلم أسأل الله والله بما تعملون عليم توار الأعمال المتعلق الله بيشي جانكاري ركي سر متو غريبا دي زيان المتعلق توار تو علم ني تو كي غريبا دي مونتو يانا العلم الله ركي وما تدري نفس ماذا تكسب غدا تو القرآن شريف مده بشمار آيات مده الله العلم المتعلق الله يخور تو الله سبحانه وتعالى تو هار چیزار جملة تفصيلا علم تکی تو مرتبه ایباره جه انکار وجه مانوشی بکی کافر اتوبا مرتبه ما جه شک شبه رکی الله علم المتعلق جه ذره بر شک شبه رکی یا المتعلق الله نازانه فالله نعوذ بالله او زانه نازانه دیلا تردد گوجه تو کافر اسلامتون الگی گوی الله علم المتعلق ایبال ده الايمان بالقضاء والقدر سر مرتبه بطر فویل مرتبه سرگان مرتبه بوتر فویلا مرتبه توی فویلا مرتبه سینیلم دوسرا مرتبه الایمان بالقضاء والقدر جزم الساته تو ایمان رکا ہوری بوده دلور بوتره الله سبحانه وتعالى هر چیز لکی فلی دیان الله لکی فلی دیان لان یارا حدیث ما دخوی مقادیر كل شيء هر چیز لکی فلی خلومره خود لکه خلومره کی لکیتم اکتب ما هو کائن زدون چیز وجود اومده عیبو این بگو لکی فلو لکی فلیه جملة تفصيلا لکی فلیه الله کتاب ما تأكيد قرر ألم تعلم أن الله يعلم ما في السماء والأرض إن ذلك في كتاب إن ذلك على الله يسير الله بلين بشي آسان جنس الله بلين خرج چیزانو اهون بشي آسان جنس هر چیز الله يه في ذلك إن ذلك في كتاب من اللوح المحفوظ من الله ين مدون غريب عليه يبقى دوسرا مرتبة تسرا مرتبة يم بيقول زين الله اللي كيف عليه زين الله اللي كيف عليه لوح المحفوظ مديه إن بيقول الله سبحانه وتعالى مشيط ليريدي الله مشيط تخلو چیز بارني الله إرادة ليريدي چیزين الله فعلتك أتوبا مخلوق فعلتك سهونك كان جنسيان الله فعلتك أو فعل مخلوق فعلتك ين الله مشيط ليريدي وما تشاءون إلا أن يشاء الله الله دي قرآن شريف ويفعل الله ما يشاء الله يزيان سيان قري ولو شاء لهداكم أجمع الله يسالي الله قرآن تدي الله يسالي تو ربي قنري هداية دفاري
আল্লাহ চাইলে বিজ্ঞানরে জনত দি পারে, বিজ্ঞানরে ইমার আনি পারে, আল্লাহ চাইলে পারে। ওয়ালাউ শাআ রাব্বুকা লাজআলা আন-নাস উম্মাতান ওয়াহিদা, আল্লাহ চাইলে মানুষ বিজ্ঞানরে এক উম্মত বানা পারে, এক দিনরে এক মাযহাবর আনি পারে। তাই আল্লাহ মুখতালিফ কে বানাইয়ে ইমতিহান, ইমতিহান আল্লাহ মুখতালিফ মুখতালিফ বানাইয়ে আল্লাহ ইমতিহান করে বান্দারে। খন বান্দাওয়া সহিহ মানহাজের সহিহ দিনের আইয়ে আল্লাহ আনসার ইমতিহান করে আল্লাহ। তো কোরআন শরীফের মধ্যে বেশুমার নুসুস সকল আছে, ইনদিলা সুন্নতের মধ্যে যে নত ফাক্কা বাকি দালালত আজাদে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা হর চিজ উজুদুম মধ্যে ফয়দা ওইজেদে আল্লাহর মশিয়ত লইরে, উজুদুম মধ্যে অনেক কান চিজ হবুদে আল্লাহর এরাদা মশিয়ত লইরে। তো ইয়ানোর তত ফাক্কা ইমান রাখা বলিব কেউর আল্লাহর মশিয়তর রে। ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم البينات ولكن اختلفوا فمنهم من آمن ومنهم من كفر ولو شاء الله ما اقتتلوا ولكن الله يفعل ما يريد. تو سبي بتسرى مرتبة، تو آخر مرتبة واللي شندور في النبيان جزم الصلاة مكمل إما ركب ربودي الله سبحانه وتعالى على وزدون جساس وجود مده عرش لطي فرش زدون أس وجود مده أرينر أفعال إن بيقون الله يفوده وجده الله يفوده. توي الله سوا زدون أس بيقون كي مخلوق، الله سوا زدون أس بيقون مخلوق، الله سوا ولا الله أفعال صفات بعده كي الله أفعال صفات مخلوق نو আল্লাহর আফআল সিফাত বাদে যে দুই চিজ আছে, مثلا আরশ আছে, দরিয়া আছে, খলম আছে, কুরসি আছে, আসমান জমিন যে দুই আছে ইম বেগুম মখলুক ইয়ানোর ফাক্কা ইমান রাখা পড়িব। আর মখলুক তো যে দুই চিজ সাদেরও মখলুকাত যে দুই চিজ সাদেরও ইনো কি ইনো মখলুক ইন আফআল আকওয়াল কি বেগুম মখলুক আফআল আকওয়াল বেগুম কিসে ইম বেগুম মখলুক। الله سبحانه وتعالى في القرآن المجيد والله خلقكم وما تعملون. الله سبحانه وتعالى توارى بيقون رفودا وجه هر توارى بيقون تزيدون أفعال صادرة أعمال صادرة إين الله يفودا وجه. في آية محمد صراحة دلالة فضل بيان أرى توارى زين إنسان العصي زيدون أرى عمل صادر عمل بقوليك فعليك إن بيقول الله سبحانه وتعالى مثلا أي زي خطأون خراعنا الزبانة زي خطأنا اللي تعرفون هار إنه مخلوقين فوق وجود الله. تسبب إنسان الأعمال إنك مخلوقة والله خلقكم وما تعملون. طيب إسرع مرتبين أو مراتب الإيمان بالقدر إن فوران ويبو بندر زودتون سروان الرر مكمل إيمان وان الجسم الصادق تنتزد أكان الركوب جدلتوي لم تؤمن بالقضاء والقدر مقدر إيمان مقدر إيمان له إبار أنجام إبار حكم كي شروط فنه. نعم توي ইয়ানুর মানে এন নদীকি তুই এসার মরতবার ইমানানি ওরে আটটেম বঙ্গুরি ঘরত বইতে এবা খালাস বিগুল লেখি বলে এই বলো হরে কি আল্লাহর হামগুরি ফাহিম আল আমাল হাম কে করা করে বিগুম ফাইসাল গিয়ে গো লা ইনরে ইমান রাখিবা ফুয়াতি ফুয়াতি আটটেং লারিবা আসবাব ইখতিয়ার করিবা। তোমার ইয়ার আগে হইলাম الإيمان بالقضاء والقدر مقدر رزبا إيمان ركاسي خيري وشرعين توكل لره تعلق توكل لره توكل نوبو توزدي أسباب اختيار نوردل مع تعلق القلب بالله قلب دي واسب الله لره تعلق بغير أسباب اختيار خرابه. مثال الله لره عمر بن الخطاب رضي الله تعالى عنه جل القدر صحابي نبير جسر خليفة تاين لوش كله لره شام الطرف زر مدينة هجر شام الطرف شام هو سوريا فلسطين أردن كيريا إيك توجهي تدعى دكاشي شام تو قريب يه إبر حاس خبر الشدة هذا شام ماده بار بيارم سال زيبار طاعون بيارم بله إيه بيارم بيبقى انتشاره يجوي توارا نقول له تيتر هذا ثلاثي عمر الخطاب الحاس الشليه فوق شيء
ele biaram solar bolo hor yakene mara dul lamba masafa সফরের আইলাম শাহ মোহাম্মদ আইবাল্লাহ এই শাহ মোহাম্মদ বিয়ারাম সোলার বলো হর yakene bo তো উমর বিন খাত্তাব রাদিয়াল্লাহু তাআলা খলিফা ইবা তো ওজির কলা সে মুস্তাশার কলা সে বিগুনর জামা করিয়ারা ইবা এই মশওয়ারা করে হ্যাঁ মমিকা কদম বাড়াইম যাইম গলিয়ম আল্লাহর তাওয়াক্কুল করি নাকি ফিসা ওয়াবসা কিনবে তোরা কি হ ফিসার মদিনার মধ্যে ওয়াবসা কিন নাকি আল্লাহর তাওয়াক্কুল করি রে দূর মধ্যে গলিয়ম বই তো এই মশওয়ারা করে তো اختلاف হয়ে বাজ কি হতে আল্লাহর তাওয়াক্কুল করি গলি গই আল্লাহর তাওয়াক্কুল করি গলি গো কিছু নইব যদি লেখা আছে দইলইব আর লেখা না ইনশাআল্লাহ বাইসে ওয়াবস হতে যায় না করে হদনে মমিকে কদম বাড়ায় বললাম মশওয়ারা দিয়ে আর হদন ন বলকেন আকসরিয়ত হদন আর ওয়াবস এই মদিনা শরীফ তো যেতে ওমর বিন খাত্তাব রাদিয়াল্লাহু তাআলা আকসরিয়তের রায় লইরে ওয়াবস আজার গই ওয়াবস যেতে আজার গই وقو صحابي زباء جل القدر أبو عبيدة عامر بن الجراح رضي الله تعالى عنه زبارة عمر بن الخطاب بيشي عدر قلتو আর বেশি ফসলও করতো আর বেশি তকদির দে ইজ্জতও করতো আবু উবাইদা আমির বিন জাররাহ রাদিয়াল্লাহু يعني দশ সাহাবী জিনের নবী জান্নাতের বশারত দিয়ে এক ওয়াক্তম মাঝে নাম ধরে ধরে ফুলান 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 ফিল জান্নাতের এর ভিতরে আবু উবাইদা আমির বিন জাররাহ রাদিয়াল্লাহু তাআলা يبقى عمر بن الخطاب هده تنكي غرر يا أمير المؤمنين كيف ترجع إلى المدينة أفرارا من قدر الله توي الله مويه بيرام صلاة يبقى الله تقدير لي ريه مقدر الله الفيصل لي الله المشيط لي تو آرى أشيدي الله المشيط لي آرى زيوم دي الله المشيط لي آرى رزد هنا بيرامي فريد لي الله المقدر لي بدي الله تقدير তুই মদিনা জর্গমানি ওয়াবে জর্গমানি আল্লাহর মুকদ্দর তুই দেব আল্লাহ সদ্দিনী কে কইওয়া ইয়ান আবু উবাইদা রাদিয়াল্লাহু তাআলা আনহু রাকাম বুস যেতে কই আফরারা মিন কদরিল্লাহ আল্লাহর মুকদ্দর তুই আল্লাহর ফয়সালা তুই দর গদিনী কে খয়রার ওমর বিন খাত্তাব জবাব দেন নাম নাফিরু মিন কদরিল্লাহ ইলা কদরিল্লাহ বেশক আর আল্লাহর মুকদ্দরত দাঁড়ি গদি দাইর করে যদি ও দিদা আল্লাহর মুকদ্দরত তরফ যদি এটা আল্লাহর মুকদ্দরত হনি কেন নিয়ে পারিব আল্লাহর মুকদ্দরত দাই আল্লাহর মুকদ্দরত তরফ যদি মদিনা তরফ যদি ইয়ানো মুকদ্দর মধ্যে লেখা আছে মদিনা যাই মদি ইয়ানো আল্লাহর মুকদ্দর তো আল্লাহর মুকদ্দরত দাই আল্লাহর মুকদ্দর তো খনক ইনসান উজুদ মধ্যে বাইন আল্লাহর মুকদ্দরত দাই গনে পারি তুই জায়গা তো আর জায়গা দিয়ে ইয়ানো মুকদ্দর জায়গা ইয়ানো নজর মেডিটেকো লুড়িটেকো ইয়ানো মুকদ্দর অজ্ঞ মাছি তো বিয়ারামিয়ে এটা প্রতিদিন ডাক্তার হাসে যা এলাজ করি বলা ইয়ানো মুকদ্দর আর গো মানুষ বিয়ারামিয়ে গরম মাদি বরি এলাজ তেলাজ নগরি রে ইয়ানো মুকদ্দর বিগুন মুকদ্দর yani বিগুন লাকাস আল্লাহর রে বিগুন আল্লাহর এরাদাল হইয়ে অজ্ঞ মানুষ কাফের ছিল মুসলমান হয়ে অজ্ঞ দাঈ বন্যে আলিম বন্যে ইসলামের খিদমত করে যেন ওমর বিন খাত্তাব রাদিয়াল্লাহু তাআলা ইয়ানো মুকদ্দর লাকাস আর গো মানুষ ইমান নোয়ানে কুফর মাদে ডুমা যেতে কি এ দরুদ মরিয়ে যেন আবু জাহল ইয়ানো মুকদ্দর তো আল্লাহর জিবা তাকদীর আসি বসির হনি কি سيري عن متعلق مزانه لا يعلم سر الله إلا الله سبحانه وتعالى تو ابن الخطاب قال نفر من قدر الله إلى قدر الله تو في سيب الذكر هو مقصود يده اتخاذ الأسباب عمر الخطاب زيان اختيار وجه يان أسباب اختيار وجه الله رو إيمان آسي مقدر إيمان آسي إبا الله رو توكل وجه عمر الخطاب الله رو توكل نبر والأرض وجه ده توكل غوري بعدي أسباب اختيار غير بيارامتو بس بالله بيلر وافس أجر كيا رسول صلى الله عليه وسلم মানা গজি যে হনো জায়গা মাদে যে হনো বস্তি মাদে যে হনো শোরুম মাদে ডর এন দিলা বিয়ারাম চলে যে বিয়ারাম ফারা নবী হদে নগল্লো আর এর ভূতরা আসিদি বারে ননল্লো তেসরন খতাবে আসবাব اختيار غوري وافس أجر توي أبو عبيدة رضي الله تعالى عنه تعي كي خد سد الله لا توكل وري زي يبقى اختيار قلت له نصيب هذا الله لا توكل ورا لك تعالوا يقول الله رأى جدي أرى بيارام فوري بل لك أسدل بيارام يبو أزدي بيارام تو باسي بر لك أسدل بيارام تو باسي يبو
تو يبين خيره موميكا جاب الله بالرسال ولكن أقول خطاب الدلاء يان إيمان بالقدر بترنو بلكن يان توكل بترنو أسباب اختيار وريان لازم نعم توي أجي أي الدرو مدى درس ختم قرير الإيمان بالقدر خيري وشري يبانكي زيبا سولم برتوني من أركان الإيمان أشكر أن الخطب زيبا جو توي خلاصة قولي خير عن درس ختم قرير سرقم مرتبة إيمان ركابري بو جزم السادة عن دولة توار إيمان بالقدر خيري وشري نويبو فولا لنبرم مدى الله سبحانه وتعالى هار چیز علم نکه هونه چیز الله علم تو خابی نعی إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء دوسرا مرتبة قل كي الله سبحانه وتعالى هار چیز لكي بليه لوح المحفوظ مده إن ذلك في كتاب دل مرتبة قل كي الله سبحانه وتعالى مشيط لرؤدي زي خونك چیز ايه إن بيقول الله مشيط لره تسلم مرتبة إذا الله سبحانه وتعالى على وزدون سبيكون مخلوق الله يفيد أقولي بلي تيسبه الله علمه تسي الله يلقي بلي الله المشيط ليه الله سبحانه وتعالى بيكون فيد أقولي بلي بيكون الله مخلوقات ربوتره والله تعالى أعلم وصلى الله على نبينا محمد